أما عنده شو كل هاي تحطو في جنو هذا جي كل أنا باي مو كل هاي تحطو في جنو وعلى ما تم دا لندم مشيكي شاي شو كنا كلا كنا وجي كشو نتا بام دا مو كل هاي تحطو كني هاي بس يا تو في جنو سرقا جي مرام تجو هاي جي كنا مانغان بني أنا غني مو كما عنده شو أنا باي مو كل هاي نما أني ما كنت أعرف هذا كل ياروي هاي كذا أني جي تاشي نبي لعاب لما ماشي كي أكوي كي واري با تاوي با بنا ماشي ماشي كننا با إنديا سركان ماي بري سركان بنا خندا بيو أي شيء جا ما شو دولا بني موعدا ما غا سولا بني ما تام شان وارا بني ماما موي نا هاي بني أي نا هاي ماما ماما يا ميوا شتا بيو أدونا هاي با أني شيء इरे नना इंडिया सरकार का मणिपुर सरकार का इरे नना ताशल लगा नुशी नना कोई नंदन से कन्ना ना वो ना बियो अई कोई ना कसी वार सी खलम दा बदे खंदे अई कोई मणिपुर से लोई ना हाल लगा उकी ना पालो ना माय ना हाल हाथ वा होर पनी असी मने सरकार ना नौगी हो अई कोई जे हाथो के ना तोर मनी मई था ना लोई ना हाल पनी असी सरकार ना मुन्ना खंदा बियो असी याम ना हाइने ना आइसु लई दे وجي وجي يام كنا تو بي ني با اما دو شو انا باي جو لوي نه بخشه شا سي لوي نه مخ نو كنو وا هي يي متم ندي پن نه ثور تا بي نه كان دا وجي كلي گي خودو جا وا لو نه نه باي نه تو وا شتا نه يام برا انديا نه يام برا وسي تو بي كنو اي مما و نه حي لي شي اي كن هاي و نه دي اي شا نه متم کوئی نا پر اوني حالگي وار دي هونا وار اني لكي بيا نرسي حتى كي وار سي اخوي لوينا حالاغا من برو حالاغا دا وين دا هوگه تا وني ماشي منتري مندور دا جو خمبي هو شي دي باغ ايرم دمسي كنڑا بگي دمتا خونخم دے کھڑ کر ہندو نہ لگا ایرے باغ ایرم دمسي کنبا گمنا نہ بگي دمتا بس منا وے نہ موئی کھ بھا چھاؤنا رو گسو پنسن نہ رے ہرگا ایکوئی ایرم دمسي کنبا گمنا با ادوں با خونٹھاں ما تو لو بیو ساور گسو پرانا لاي ثوغنا دابا ايرم دام شيكي دام متا ايراي با ايرم دام شيكي دام متا خوي بونسان نارغا كوكي شينا ناسي ثوا شيتا دنا موين دا تاور اي بابو شيكي دا اي كوينا نغم دابا يادي ايما لاي با منغول وي دابا يادي هدنا سانشن مينا دنا اسيم با اسي ديش دا ايما لاي با كانا نابا كونتان ادو لو بيو ادوغا ناسي ناسي ما اي كوي شي موي بيري با بيري نسو اي كوي ايرم دام شيكي دام متا isa ani na khanari be isa ani na nungai na di bo pose mai ai da le pi le haraga kar mai ta ga sung chan na ga iram dam ji kan ma ngam ga da ge hai bo wa pha ma da da tin han bi ra ga mai na chang dai na bi yo hai bo se tam ge